بلوچستان ءِ شہر تربت ءَ گورنمنٹ بوائز ہائی اسکول ءَ محکمہ ڈویژنل ڈائریکٹر ایجوکیشن مکران ءِ کمک ءَ چہ بلوچستان بوائز اسکاؤٹس ایسوسی ایشن کوئٹہ ءِ چیردستی ءَ سے روچی اسکاؤٹس کیمپے جم دارگ بوت۔ اسکاؤٹس کیمپ ءِ بنگیجی پی ڈی ایم اے مکران ءُ ڈپٹی ڈائریکٹر ریحان دشتی ءَ کت۔ اے ساعت ءَ ڈویژنل ڈائریکٹر ایجوکیشن مکران حاجی خان محمد، ایڈیشنل ڈویژنل ڈائریکٹر ایجوکیشن مکران صابر دانش، اسسٹنٹ ڈویژنل ڈائریکٹر مکران ممتاز بلوچ، ڈپٹی ڈی ای او حاجی اختر ایاز، صوبائی چیئرمین بوائز اسکاؤٹس پروگرام حضور بخش، تعلیمی ءُ ایدگہ افسر ساڑی اتاں۔ سے روچی اسکاؤٹس کیمپ ءَ مکران ڈویژن ءِ سہیں ضلعاں چہ نودربر ءُ استاد ہم ساڑی اتاں۔ اسکاؤٹس کیمپ تربت، گوادر، پنجگور ءَ ہوار مکران ءِ 380 نودربراں بہر زرتگ۔ اے سئیں روچانی تہا نودربر ہار ءُ آفت ءَ چہ رکگ، لوگی کار، وتی کمک وت کنگ، گشتانکی مقابلہ، راجی سوت ءُ کسمانک ءِ تہا بہر زورنت۔ بوائز اسکاؤٹس کوئٹہ ءِ اسسٹنٹ سیکرٹری ءُ پی ڈی ایم اے ڈپٹی ڈائریکٹر ریحان دشتی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ادا بایدیں اے کش ءُ کریں تحصیلانی بھی گونڈواں بیارن گوں، اشاں بھی ٹرین بکنن گوں، آہاں بھی ہما سہولتاں بھی دیاں کہ ایدے مردماں دیگ ءَ آں۔ پی ڈی ایم اے نیمگا چہ ما اشانا دیما ٹریننگ بھی دییں۔ انوں ما پی ڈی ایم اے نیمگا چہ اشانا فرسٹ ایڈ کٹ داتا ءُ باقی اشانی کسانی کسان ریکوائرمنٹ کہ بوتگاں کہ مارا گوشتگی بدیتی ما داتگ۔ یہ جو کیمپ ہے، سب سے پہلے تو جو بچوں کو فائدہ بھی ہوگا، اس سے پہلے میں بات کروں کہ آپ کے اس علاقے کو، ہمارے صوبے کو جو فائدہ ملے گا، وہ سب سے بڑا فائدہ یہ ہے کہ اس کا ایک پازیٹیو امیج، ایک پیسفل امیج جو پوری دنیا کو پہنچے گا کہ ہم لوگ پیس لونگ پیپل ہیں، ہم لوگ متحد ہیں، ہم لوگ ترقی چاہتے ہیں، ہم لوگ محبت چاہتے ہیں، پیس چاہتے ہیں۔ یہ میسج ہم آگے لے کر جائیں گے۔ گڈسرا گوشگ بوت کہ اسکاؤٹس ءِ چست ءُ ایراں نودربرانی تہا انسانیت، گہبودی ءُ چاگردی کار کنگ ءِ سکین رسیت۔ وش نیوز، تربت۔